غۇلجىدىكى مېھمانخانىلار كارانتىن ئورنىغا ئايلاندۇرۇلغان ۋە ئاساسلىق ئۇيغۇر دوختۇرلار سەپلەنگەن. خىتاي دائىرىلىرى ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان ۋە پۈتۈن دۇنياغا تارقالغان خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ ئەھۋالىنى يوشۇرۇشقا ئۇرۇنماقتا. خىتاي پۈتۈن دۇنيانى ئالداش تەشۋىقاتى ئېلىپ بېرىۋاتقان بولسىمۇ، لېكىن خىتاينىڭ يالغانچىلىقى ئاشكارىلانماقتا. بىر كىشىنىڭ يەتكۈزگەن ئۇچۇرىدىن مەلۇم بولۇشىچە، غۇلجا شەھىرىدىكى ئۇيغۇر مىللىي تېبابەت دوختۇرخانىسى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دوختۇرخانىلاردىكى ئاساسلىق ئۇيغۇر دوختۇر، سېسترا ھەمدە داۋالاش خادىملىرى ئۆتكەن ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ، ئىلى ئوبلاستلىق ھۆكۈمەتنىڭ يۇقۇملىنىشنى تىزگىنلەش جىددىي خىزمىتىگە ماسلىشىش قارارى بويىچە كارانتىن قىلىنغان ئورۇنلاردا كېچە-كۈندۈز خىزمەت قىلىشقا ئورۇنلاشتۇرۇلغان. ئىنكاستىن مەلۇم بولۇشىچە، ئۇلار ھازىرغا قەدەر ئائىلىسىگە قايتمىغان. خىتاي ئىجتىمائىي تاراتقۇلاردا 2-ئاپرېل ئېلان قىلىنغان سىنلاردا ئاتالمىش ئوقۇتقۇچى ئىكەنلىكى ئېيتىلغان 1200 خىتاينىڭ ھەقسىز پويىز ئارقىلىق خىتايدىن شەرقىي تۈركىستانغا ئېلىپ كېلىنگەنلىكى بىلدۈرۈلگەن. مەلۇم بولۇشىچە، خىتاينىڭ خۇنەن ئۆلكىسىدىن مىڭلىغان خىتاي مەخسۇس پويىز بىلەن ئۈرۈمچىگە توشۇلغان. خۇنەن ۋوگزالىدا تارتىلغان ۋىدېئودا قىزىل شەپكە كىيگەن ۋە قوللىرىدا خىتاي تەمىنلىگەن ھەقسىز پويىز بېلىتى تۇتۇپ تۇرغان خىتايلار 22 سائەت ئىچىدە ئۈرۈمچىگە بېرىشنى ساقلاپ تۇرغان. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي تاراتقۇلىرىدا خىتايلارنى شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كېلىشكە تەشۋىق قىلىنىۋاتقان بولۇپ، ئىشقا ئورۇنلاشتۇرۇش بىلەن بىرگە ھەقسىز ئۆي ۋە يەر بېرىدىغانلىقى ۋەدە قىلىنغان. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى بىر تەرەپتىن شەرقىي تۈركىستانلىقلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇش باھانىسىدە خىتاي ئۆلكىلىرىگە يۆتكىسە، يەنە بىر تەرەپتىن ئىشسىز، نامرات خىتايلارنى تۈرلۈك ئېتىبار بىلەن شەرقىي تۈركىستانغا كۆچۈرۈپ كېلىپ، رايوننىڭ نوپۇس قۇرۇلمىسىنى ئۆزگەرتىپ، خىتايلاشتۇرۇشنى كۈچەيتمەكتە. خىتاي تاراتقۇلىرى ۋۇخەندە ئوتتۇرىغا چىققان يېڭى تىپلىق خىتاي ۋىرۇسى سەۋەبلىك شېنجېن شەھىرىنىڭ ئىت ۋە مۈشۈك ئىستېمال قىلىش ۋە ئېلىپ سېتىشنى چەكلىگەنلىكىنى خەۋەر قىلغان ئىدى. لېكىن خىتايدىكى ئىت گۆشى ساتىدىغان بىر رېستوران خوجايىنى ئاشكارىلىغان تەپسىلاتلار دىققەتنى تارتتى. ئۇ كىشى مەخپىي ساتقۇچىلاردىن ئىت كۈچۈكلىرىنى سېتىۋالغانلىقىنى ۋە پىششىقلاپ ئىشلىگەندىن كېيىن تەلەپ قىلغۇچىلارغا تەمىنلەپ بېرىدىغانلىقىنى ئاشكارىلىدى. كىملىكىنى ئاشكارىلىمىغان بۇ ئاشخانا خوجايىنى بەزى ساتقۇچىلارنىڭ تىزىملىكىگە ئاساسەن مىڭلىغان كۈچۈك باقىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ، مەن كەلگەن گۇاڭشى ۋە لۇيجۇدا نۇرغۇن كىشى ئىت يەيدۇ. بەزى كىشىلەر مەخسۇس سېتىش ئۈچۈن ئىت باقىدۇ. ئۇلارنى خۇددى چوشقىدەك باقىدۇ، دېدى. خىتاينىڭ گۇاڭشى ئۆلكىسى دۇنيانىڭ نۇرغۇن يېرىدە ۋەھشىيلىك دەپ ئاتالغان يۈلىن ئىت گۆشى بايرىمىنى ئۆتكۈزىدۇ. خىتايدىكى سابىق ئۆي مۈلۈك سودىگىرى رېن جىچياڭ غايىب بولدى. تونۇش-بىلىشلىرى سابىق كومپارتىيە ئەزاسى بولغان 69 ياشلىق رېن جىچياڭنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن مەخپىي تۇتقۇن قىلىنغان بولۇشى مۇمكىنلىكىنى بىلدۈردى. ئۇ يوقاپ كېتىشتىن بۇرۇن خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋۇخەن ۋىرۇسىغا تۇتقان پوزىتسىيەسىنى تەنقىد قىلىپ بىر ماقالە يازغان. ئۇنىڭ ماقالە يېزىشىنىڭ چەكلەنگەنلىكى مەلۇم. تور ۋە ئاممىۋى تاراتقۇلاردا كەڭ تارقالغان بۇ ماقالىدە خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ ئىسمى تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، لېكىن ئەمەلگە ھېرىسمەن بىر شەيتاننىڭ ۋە كومپارتىيەنىڭ ئىپادە ئەركىنلىكىگە قاراتقان باستۇرۇشىنىڭ بۇ يۇقۇمنىڭ ۋاباغا ئايلىنىشىغا سەۋەب بولغانلىقى مۇلاھىزە قىلىنغان. ئۇ ماقالىسىدە 1976-يىلدىكى مەدەنىيەت ئىنقىلابىغا ئوخشاش خىتاينى جاھالىيەتكە ۋە دۇنيانىڭ ئارقىسىدا قېلىشقا باشلىغان رەھبەرلەرنىڭ يوقىلىشى كېرەكلىكىنى تىلغا ئالغان. پۈتۈن ئامېرىكىغا تەسىر قىلىۋاتقان خىتاي ۋىرۇسىنىڭ ھۇجۇمىغا ئەڭ ئېغىر ئۇچرىغان نيۇ يورك شتاتىنىڭ باشلىقى ئاندرو كومو بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يۇقۇم ئەھۋالى ھەققىدە مەلۇمات بەردى. دۆلەت ۋە شتاتنىڭ ئەڭ ئېغىر كۈنلىرىنى باشتىن كەچۈرۈۋاتقانلىقى ھەققىدە توختالغان كومو ھاياتىدا مۇنداق بىر كىرىزىسقا دۇچ كەلمىگەنلىكىنى ئېيتتى. ئۇ ئۆتكەن 24 سائەتتە نيۇ يوركتا 630 كىشىنىڭ ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغانلىقىنى، بۇنىڭ بىلەن نيۇ يورك شتاتىدا ئۆلگەنلەر سانىنىڭ 3565كە چىققانلىقىنى بىلدۈردى. ئۇ يەنە شتات مىقياسىدىكى يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 10 مىڭدەك ئېشىپ، 113 مىڭدىن ئاشقانلىقىنى ئېيتتى. ئۇ نيۇ يورك ئۈچۈن بۇ ھەپتىنىڭ تېخىمۇ قىيىن بولىدىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: ھېچكىم ئەڭ يۇقىرى ساننىڭ قانچە بولىدىغانلىقىنى ئېيتالمايدۇ. تېخى يۇقىرى پەللىگە يېتىپ كېلەلمىدۇق. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكىدا بىر كۈن ئىچىدە 1105 كىشى ئۆلۈپ، خىتاي ۋىرۇسى سەۋەبلىك قازا قىلغانلار سانى جەمئىي 7163كە يەتتى.